کلمات اچ صرف ترائے تقریراں۔ خاک میں ڈھونڈتے ہیں سونا لوگ، ہم نے سونا سپرد خاک کر دیا۔ سئیں ملک اصغر بچہ صاحب تشریف گھن آسن، ڳالھ کریسن۔ سئیں ملک محمد اصغر بچہ صاحب۔ نحمده ونصلي على رسوله الكريم. بسم الله الرحمن الرحيم. ملک فراز نون صاحب، پاکستان ڈیموکریٹک کے صدر، ان کی مجلس عاملہ اور ان کے تمام ممبران کو السلام علیکم۔ میں ملک فراز نون صاحب کا بہت ہی مشکور ہوں، بچہ فیملی کی طرف سے، کہ انہوں نے یہ تعزیتی ریفرنس ملک مانک صاحب کے لیے رکھا اور ہمیں اس میں مدعو کیا۔ مانک کی صفات یا ان کی ذات کے متعلق جو انسان اچھی باتیں کرنے کے لیے وقت چاہیے، وہ ہمارے پاس نہیں ہے۔ آج کی شام میں اتنا وقت نہیں ہے کہ ان کی صفات کو بیان کیا جائے۔ بچہ فیملی اور نون فیملی تو ایک ہی ہے، مگر میں کوشش کروں گا کہ بچہ فیملی کے کچھ لوگ فراز نون صاحب کا اور تمام ان لوگوں کا ساتھ دیں جو سرائیکستان سے جن کا تعلق ہے۔ ہم وہ گیپ یا وہ خلا تو نہیں پورا کر سکتے جو ملک مانک صاحب کی خدمات تھیں، مگر ہم پوری کوشش کریں گے کہ کہیں ساتھ ساتھ ملک فراز نون صاحب کو یہ کم از کم احساس ہو کہ ہم کسی لائن کے آخری، ان کے جلسے کی آخری لائن میں بیٹھے ضرور ہوں گے۔ بہت بہت شکریہ۔ اے کوک کتھوں پئی آندی اے؟ اے کوک کتھوں پئی آندی اے؟ وت کون ودی کرلاندی اے؟ وت کیکوں رول تے آ ڳئے ہیں؟ اینجھی اول تے سئیں اساں آ ڳئے ہیں۔ میں ہݨ گزارش کریساں سرائیکستان قومی کونسل دے سربراہ سئیں ظہور دھریجہ صاحب آسن، اپݨے خیالات دا اظہار کریسن۔ سئیں ظہور دھریجہ صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ٻہوں مہربانی سئیں عنایت اللہ مشرقی سئیں۔ اساں تقریر تے خطاب سݨنا ہے سئیں رانا محمد فراز نون، چیئرمین سرائیکستان ڈیموکریٹک پارٹی۔ اساں کیں کوں مکاݨ ݙیوں، کیندے نال تعزیت کروں؟ اساں مکاݨی وی آپ ہیسے، او ٻال وی اساݙا ہے۔ اساں سارے آپ ہی تݙے آلے سے۔ اللہ تعالیٰ اپݨے حبیب پاک دے صدقے سئیں ملک مانک علی بچہ کوں جنت الفردوس اچ جاہ ݙیوے۔ اللہ پاک اپݨے حبیب پاک تے آل حبیب دے صدقے انہاں دے درجات بلند کرے، انہاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرماوے۔ اساں دعا کریندے سے کہ اللہ پاک انہاں دے امانتیں دی حفاظت فرماوے۔ اوں ویڑھے دی خیر ہووے، وستی دی خیر ہووے، وسیب دی خیر ہووے، سرائیکستان دی خیر ہووے، پاکستان دی خیر ہووے، سارے جمل جہان دی خیر ہووے، ہر انسان دی خیر ہووے۔ محبتاں کرݨ آلا جوان ہئی۔ محبتاں ساری زندگی اوں ونڈائن، محبتاں ݙتن۔ اے ہر سال جیپ ریلی وی تھیسی، اور میݙے پیر فرید دی روہی ہمیشہ توں ہے تے ہمیشہ رہسے۔ جملے روہی تے ویسوں تاں ملک صاحب یاد ہوسن، ولا سال بعد جیپ ریلی ہوسے تاں ملک صاحب یاد ہوسن۔ اساں ملک صاحب کوں خواجہ فرید دی زبان اچ اکھیسوں، ایہا روہی یار ملاوڑی ہے، شالا ہووے ہر دم ساوڑی ہے، ونڄ پیسوں لسڑی گاوڑی ہے، گھن اپݨے سوہݨے سئیں وو کنوں۔ اساں اکھیسوں، روہی بٹھڑی ٹوبھا تار وے، آ مل توں سینگا یار وے، تھے تھلڑے باغ بہار وے، چودھار گل گلزار وے، ݙینہہ رات مینگھ ملہار وے۔ اساں ہک ہک پل اچ اپݨے ٻال کوں یاد کریسوں، اپݨے عزیز کوں یاد کریسوں، کیوں کہ اوں اپݨی دھرتی نال محبت کیتی ہے، اپݨی مٹی نال محبت کیتی ہے، اپݨے وسیب نال محبت کیتی ہے، اپݨی ماء ٻولی نال محبت کیتی ہے، اپݨے وسیب دے لوگیں نال محبت کیتی ہے۔ جیرھے لوگ اپݨی دھرتی نال، اپݨی مٹی نال، اپݨے وسیب نال محبت کریندن، او عظیم ہوندن۔ کیا ملک مانک علی بچہ کوں کہیں اقتدار پرست جماعت اچ نہ ونڄ سڳدا ہئی؟ کیڑھی جماعت ہے جیڑھی اونکوں قبول نہ کرے ہا؟ لیکن او اوں جماعت اچ ڳئے جیندا لفظ سرائیکستان توں شروع تھیندے۔ ہونکوں اے وی پتہ ہئی کہ اے جماعت دے وچ ونڄ تے شاید میں ایم پی اے، ایم این اے نہ بݨ سڳاں، وزیر نہ بݨ سڳاں، کابینہ دے وچ نہ پڄ سڳاں، لیکن مقصد سرائیکستان دا حصول ہے۔ اور میں سلام پیش کرینداں اوں شخص کوں کہ انہیں انتخاب سرائیکستان والی جماعت دا کیتے۔ محمود مہر سئیں کتاب دی ڳالھ کریندے پئے ہن اور کجھ دوست اکھیندے پئے ہن کہ پڑھݨا چاہیدا ہے۔ میں کہنداں کہ انہیں دی یاد اچ ہک کتاب نہیں ہوݨی چاہیدی، ڈھیر ساریاں کتاباں ہوݨیاں چاہیدن۔ سرائیکی اچ اساں کہندے سے، لکھیا لوہا، الایا ڳوہا۔ اور کتاب او شے ہے جو اللہ سئیں خود صاحب کتاب ہے۔ کتاب دی وݙی اتھارٹی ہے۔ جتنا تھی سڳے اساں کتابیں نال محبت کروں، انہیں دی یاد دے وچ لائبریریاں بݨاؤں۔ زکریا یونیورسٹی دے وچ سرائیکی شعبہ موجود ہے، انہیں دی یاد وچ اتھاں کتاباں رکھوں۔ تاں جتنا تھی سڳے، ہݨ ہی سارے دوست ذکر کریندے پئے ہن، شریف خان لشاری ذکر کیتے، محمود مہر سئیں ذکر کیتے کہ بچہ فیملی دی خدمات۔ میں تاں کہنداں کہ سارے جیڑھے بچن اپݨی دھرتی، اپݨی مٹی نال محبت کریندن، اور ہݨ توں نہیں کریندے، ازل توں کریندن۔ جیویں سئیں ملک خدا بخش بچہ صاحب دا ذکر ہے، وحید بچہ صاحب دا ذکر ہے، رحیم بخش بچہ صاحب دا ذکر ہے کہ او لوگ ہن جنہاں ابتدائی طور تے زبان واسطے کم کیتا، انہاں دے ناں وی محفوظ تھیوݨے چاہیدن، انہاں دے یاداں وی محفوظ تھیوݨے چاہیدن۔ اور سب توں وݙا خراج عقیدت اے ہے کہ جیویں ملک مانک بچہ سئیں اپݨی دھرتی نال، اپݨی مٹی نال، اپݨے وسیب نال محبت کیتی ہے، اساں وی اونویں محبت کروں۔ 6 مارچ ولا آ ڳئے، ملک مانک سئیں تے کٹھے ہاسے۔ انہیں دا کیا محبت ہئی، کیا جوش ہئی۔ ہݨ انہیں دے ٻال ٻیٹھن سوہݨے سوہݨے، اے اپݨے والد صاحب دے نقش قدم تے چلن، اے وی اونویں شریک تھیون، سیاسی عمل دے وچ شریک تھیون اور اپݨا وطن گھنن۔ بچ بلاز بݨدے رہسن، سرائیکستان بݨواون، صوبہ بݨاون۔ اور ایہو ہی انہاں the mission ہئی، ہیندے نال ہی او خوش تھیسن۔ تاں میں ہݨ زیادہ ٹائم نہ گھناں، تھوڑا جیہا وقت دا آپ میں احساس کر گھناں۔ تاں کجھ شعر سئیں ملک مانک علی بچہ سئیں دی نذر اے وی ݙسی ونڄاں کہ بھئی جیڑھا اساں ان ڳالھ کریندے کھڑے سے یا شعر پڑھدے کھڑے سے، ایندا ثواب انہاں کوں ملدا پئے۔ ضروری نہیں کہ اساں کوئی عربی دے وچ جیڑھا ہے نا ڳالھ کروں تاں ثواب ملدے تے سرائیکی اچ نہیں ملدا۔ اللہ سئیں ساریاں زباناں سݨدے، اللہ سئیں دے ساریاں زباناں ہن۔ تاں میں تاں ایہو آکھیساں کہ جتنا تھی سڳے اساں انسان واسطے کم کروں، انسانی حقوق واسطے کم کروں۔ اساں تفریق کنوں بچوں، فرقیں کنوں بچوں، اساں ٹھڳو پیر کنوں بچوں، مکری ملاں کنوں بچوں۔ جیڑھے چنڳے ہن، میں انہاں دی ڳالھ نہیں کریندا، لیکن انہاں ساکوں تباہ کیتے۔ اڄ جیڑھے ظلم تھن وسیب دے اتے، کیا جیڑھا لاہور دے وچ رنجیت سنگھ دا مجسمہ بݨایا ڳئے، کیا شودے عثمان بزدار بݨائے یا عمران بݨائے؟ بابا، کوئی ٻئے لوگ ٻیٹھن۔ ساݙے واسطے مذہب دا ناں گھندن، اساں اڳوں تے سوچݨا ہے۔ ایویں محمد علی درانی کوں کہیں بھیڄے، تفریقیں کنوں بچو۔ اساں وسیب دی ڳالھ کرݨی ہے، وطن دی ڳالھ کرݨی ہے، قومیں دی ڳالھ کرݨی ہے۔ قوم کیا ہوندی ہے، تہذیب کیا ہوندی ہے، ثقافت کیا ہوندی ہے، انہیں دی زبان کیا ہوندی ہے۔ جنوبی پنجاب، کتنے تساں پنجاب بݨیسو؟ ہک ہندوستان پنجاب ہے، ہک اتھاں بݨائی کھڑو، ٻئے پنجاب۔ یار، ظلم ہی اساݙے اتے پنجاب کرے، ساکوں آکھو ہی جنوبی پنجاب۔ اے میݙے محترم دوست، میݙے مہمان ہن۔ بزدار صاحب، تساں بلوچستان وچ آوے، اساں تہاکوں سلام پیش کریندے سے، لیکن بلوچستان وچ ساکوں پنجابی دے ناں تے ماریا ویندے۔ ساݙیاں کتنیاں لاشاں ہن، اساں لاشاں چا چا تے تھک ڳئے سے۔ کیا سرائیکی قوم نے تھوڑے لوکاں کوں اکاموڈیٹ کیتے؟ کیا ایہے صلے ملسن؟ اے ساریاں ڳالھیں بعد وچ کریسوں۔ تے میں ہݨ سلام پیش کرینداں اور چند شعر، شاکر شجاع آبادی صاحب دا دوست نے شعر پڑھے، بلکہ مشرقی صاحب نے پڑھے۔ جݙاں نکھڑیے ہاڑ دا موسم ہا، جݙاں نکھڑیے ہاڑ دا موسم ہا، جݙاں ڳاہ ڳاہندے میݙا ہاں لاہندے۔ ایݙوں وقت ݙوپارھا ٹالھی تے آ کاں ٻاہندے میݙا ہاں لاہندے۔ جیویں واندھا پگھر اگھیندا ہا، اونویں ول واہندے میݙا ہاں لاہندے۔ جݙاں چلھ تے شاکر نی ٹکریا، جݙاں چلھ تے شاکر نی نظریا، ایݙوں ݙینہہ لاہندے میݙا ہاں لاہندے۔ ہک تیݙے وچھڑݨ دا غم ہے، ہک تیݙے وچھڑݨ دا غم ہے، پیٹ دے پٹݨے اونویں ہن۔ اساں روزی وی کیتی ہے، تیݙے رستے وی بھالے ہن۔ جانی جدا تھی ویندن، ارمان ٻہہ کریندوں، پہلے پہر کہیں دا، پچھلے پہر کہیں دا۔ تاں میں ݙو شعر ٻئے چا پڑھساں جو ملک مانک علی بچہ سئیں، کلھیاں ٻہہ تے سوچاں تیکوں، کلھیاں ٻہہ تے سوچاں تیکوں، اکھیں موڑ تے ݙیکھاں تیکوں، خوشبو خوشبو تیݙیاں جھوکاں، وانگ ہوا دے ڳولاں تیکوں، میں منگتا توں لکھ ݙاتا، کیوں نہ تیں توں منگاں تیکوں۔ ٻہوں مہربانی۔ شکریہ سئیں، بڑی خوبصورت ڳالھ کریندے پئے ہن۔ ہݨ آخر اچ ساݙے چیئرمین سئیں رانا صاحب دا مکاݨی خطاب ہوسی۔ ایں توں پہلے منقبت واسطے میں دعوت ݙیساں سئیں قیصر بھٹی صاحب تے عامر قادری صاحب کوں، اوسن منقبت پیش کرسن۔ صلى الله عليك يا رسول الله، وسلم عليك يا حبيب الله۔ سانوں کوجھی ویکھ نہ چھڈوے، تساں ولیاں دے ہتھ لڄوے، تساں ولیاں دے ہتھ لڄوے۔ سانوں کوجھی ویکھ نہ چھڈوے، تساں ولیاں دے ہتھ لڄوے، تساں ولیاں دے ہتھ لڄوے۔ اساں چھڈݨا تہاݙا در نہ، اساں چھڈݨا تہاݙا در نہ، تہاݙے قدماں دے وچ مرݨا۔ سانوں روز حشر دا ݙر نہ، سانوں روز حشر دا ݙر نہ۔ ساݙے تساں وکیل تے یاد آتا ہے مجھے پیارا مانک یار تھا۔ یاد آتا ہے مجھے پیارا وہ مانک یار تھا۔ آج آئے ہیں جن سب سے اس کا پیار تھا۔ وہی جذبہ حسینی پاس تھا۔ تھا وہی جذبہ حسینی پاس تھا۔ بچھڑا ایسے کہ سب یاروں کا یار تھا۔ کیا نصیبہ پا گیا مغل کے دل سب جیت گئے۔ کیا نصیبہ پا گیا مخلوق کا سب دل جیت جان دے کر جب چلا گیا۔ جان دے کر جب چلا، کیا نور کا دیدار تھا۔ کیا نور کا دیدار تھا۔ جان دے کر جب چلا، کیا نور کا دیدار تھا۔ علی ورگا زمانے تے، صاحب، کوئی پیر وکھا پیر سید گیلانی صاحب، جناب مولانا فراز نور صاحب، چند منٹ کی حاضری ہے۔ علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، علی باجھ محمد دا او کوئی ویر وکھا مینوں۔ علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں۔ اچی ذات علی دی اے، کائنات علی دی اے، علی جتنی کسے دی وی جاگیر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں۔ آخری شعر، آخری شعر ہے۔ او دانت عبداللہ، چہرہ نوراللہ، اس صورت جیہی کوئی تصویر وکھا مینوں۔ علی دل نوں توڑدا نہیں، علی خالی موڑدا نہیں، علی دل نوں توڑدا نہیں، علی خالی موڑدا نہیں، علی دی صورت جیہی کوئی تصویر وکھا مینوں۔ ماشاءاللہ سائیں۔